ئەندىكى ماۋزۇ ۋەتەنداشلار. بۈگۈن چىساغا 2019-يىل 5-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا جۇڭگو توقۇنۇشى ئۆرلەيدۇ. ئامېرىكا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 19-كۈنى گېرمانىيە دولقۇنلىرىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوبزورچىلار مۇنداق ھېسابلىدى. بۇ بىر مەيدان سودا ئۇرۇشى. بۇ سودا ئۇرۇشىدا ئامېرىكا، جۇڭگو رەھبەرلىرى ئۆزلىرىنىڭ ئاجىزلىقىنى كۆرسىتىدىغان ئورۇن يوق. لېكىن تەيۋەن قۇربانلىققا ئايلىنىپ كەتمەسلىكى كېرەك. ئوبزورچىلار مۇنداق ھېسابلىدى. تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاش شەرتى ئاستىدا ئامېرىكا جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ساقلاپ قېلىش بىلەن بىللە، تەيۋەن بىلەن رەسمىي دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشى لازىم. يەنى بىر جۇڭگو، ئىككى ھۆكۈمەت بولۇشى لازىم. شياڭگاڭ خەۋەرلەر ژۇرنىلى خەۋەر ئېلان قىلىپ، قاچقۇنلار قانۇنى ماددىلىرىدىن 40 يىللىق كىلىمات ئۆزگىرىشىگە بىر نەزەر ماۋزۇسى ئاستىدا لوسىدا دەيدىغان بىر ئەپەندىم مۇنداق يازدى. مۇستەملىكە بولۇپ تۆرەلگەن شياڭگاڭ ياۋروپا مۇستەملىكىچىلىكىنىڭ قالدۇقى ئىدى. بەلكى بۇ دولقۇننىڭ ئەڭ ئاخىرقى قۇيرۇقى بولۇپمۇ قالدى شياڭگاڭ. ئالدىراپسىز تېخى، بۇ دولقۇننىڭ، ياۋروپا مۇستەملىكىچىلىكى دولقۇننىڭ ئەڭ ئاخىرقى قۇيرۇقى شياڭگاڭ ئەمەس، ئەپەندى، ئالدىراپسىز. لوسىدا ئەپەندىم، ئەڭ ئاخىرقى قۇيرۇقى تىبەت ۋە ئۇيغۇرىستان. مۇشۇلار تۈگىگەندە، ئاندىن ياۋروپادا ئىجاد قىلىنغان مۇستەملىكىچىلىك ئاسىيادا تۈگەيدۇ. نېمانداق ئالدىراپ كەتتىڭىز، لوسىدا، كوسىدا ئەپەندى؟ ئەگەر ياۋروپالىقلار كاپىتالىزمنى بەرپا قىلمىغان بولسا، شياڭگاڭ ئۆزىنىڭ قانۇنلىرى ۋە ئىجتىمائىي تۈزۈمىنى بەرپا قىلالمىغان ۋە تەرەققىي قىلدۇرالمىغان بولاتتى. گەپنىڭ ئوچۇقى، شياڭگاڭنى ئەنگلىيە مۇستەملىكە قىلمىغان بولسا، بۈگۈنكى شياڭگاڭ بولمايتتى دەڭە، لوسىدا ئەپەندى. ۋە ھەر قايسى تەرەپلەرنىڭ مۇناسىۋەتلىرىنى يۇمشىتىش بەلبېغىغا، مۇناسىۋەتلەرنى يۇمشىتىش شەھىرىگە ئايلىنالمىغان بولاتتى. ئەمدى ھازىر شياڭگاڭ جۇڭگو بىلەن يۇغۇرۇلۇپ كېتىش مەسىلىسىگە دۇچ كەلدى. بۇ تەرەپتىن قارىغاندا، يېقىن 40 يىللىق شياڭگاڭ سىياسىتى دۇنيا تەرتىپى بىلەن جۇڭگونى ماسلاشتۇرۇشنىڭ نەتىجىسى بولۇپ كەلدى. ئەنگلىيە ھۆكۈمرانلىق قىلدى كېيىنكى 40 يىل ئىچىدە. لېكىن جۇڭگو بىلەن قەدەمنى ماسلاشتۇردى. يەنى دۇنيا تەرتىپى بىلەن قەدەمنى ماسلاشتۇردى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى. بىز ھازىر تاڭ نۇرىنى كۆرگەندەك بولۇۋاتىمىز. جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يەنە بىر قېتىم تەڭپۇڭلاشتۇرۇش ئوتتۇرىغا چىقتى. بۇ، ئەلۋەتتە، شياڭگاڭغا تەسىر كۆرسىتىدۇ. ئىقتىساد چوقۇم تەسىرگە ئۇچرايدۇ. بوشلۇق 30 يىلدىن بېرى ھازىر شياڭگاڭدىكى بۇ شياڭگاڭغا مۇناسىۋەتلىك بوشلۇق 30 يىلدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان بوشلۇقتۇر. چوڭ شىركەتنىڭ، مەسىلەن، جۇڭشىڭ شىركىتى، كەچۈرۈڭلار. ئامېرىكىنىڭ زەربىسىگە ئۇچرىغاندا شى جىنپىڭ دەرھال شياڭگاڭ جۇڭگونىڭ پەن-تېخنىكا تەرەققىيات مەركىزى بولۇشى كېرەك دەپ كۆرسەتكەن. ئۇنداقتا، مۇنداق دېگەنلىك، شياڭگاڭ پەرقلىق مۇئامىلىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ چەت ئەلنىڭ مەخپىيەتلىكلىرىنى ئوغرىلايدىغان، پەن-تېخنىكىسىنى ئوغرىلايدىغان پولات ئىستىھكام بولۇشى كېرەك دېگەنلىك ئەمەسمۇ؟ كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم، مۇشۇ يەردە بىر سۆزنى قىستۇرۇپ قوياي. مەن بەزى ما خەتنى تۈزۈك ئوقۇيالمىغىنىم، ما كۆزۈمدىكى كۆز ئەينەك، ئەسلى يىراق قارايدىغان كۆز ئەينەك. ما خەتنى مەن ھېلىقى كىتاب، گېزىت ئوقۇيدىغان كۆز ئەينەك بىلەن تەييارلايمەن، بۇ قوليازما. بۇنى يىراق قارايدىغان كۆزەينىكى بىلەن قارىمىسام، ما كامېرانىڭ ئالدىدىكى قىزىل چىراغنى كۆرەلمەيمەن. خەت ئوقۇيدىغان كۆزەينەك ئۇنى كۆرسىتەلمەيدۇ. شۇڭا مۇشۇ كۆزەينەكنىڭ قىيىنچىلىقى سەۋەبى بەزى جۈملىلەرنى، بەزى سۆزلەرنى خاتا ئوقۇپ قويۇۋاتقان بولسام، مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بولۇشى كېرەك دېگەنلىك ئەمەسمۇ؟ ئەگەر پۇرسەت بولىدىغان بولسا، شياڭگاڭ جۇڭگودىن ئايرىلىپ كېتىشى كېرەكمۇ؟ ياكى مەنىۋى جەھەتتە جۇڭگو بىلەن بىر بولۇپ، ئامالى بار جان ساقلاش كېرەكمۇ؟ ياكى شياڭگاڭنى ساقلاشنى جۇڭگونى ساقلاشنىڭ ئالدىنقى شەرتى قىلىش كېرەكمۇ؟ يەنى يېقىندىن بېرى گو ۋېنگۇي دېگەن ئەرباب سۆزلەۋاتىدۇ. ھازىر خىتاينىڭ شياڭگاڭنى چىڭ تۇتۇۋېلىشى، شياڭگاڭ قولدىن كەتسە، ھەممە نەرسە قولدىن كېتىدۇ دېگەن كۆز قاراشقا كېلىپ قالدى خىتاي دەيدۇ. جۇڭگو ياكى شياڭگاڭنى ساقلاشنى جۇڭگونى ساقلاشنىڭ ئالدىنقى شەرتى قىلىش كېرەكمۇ؟ ئۇنداقتا جۇڭگونى دۈشمەن دەپ بېكىتكەن دۆلەتلەر ياكى جۇڭگونى دۈشمەن دەپ قارايدىغان دۆلەتلەر شياڭگاڭنى قانداق بىر تەرەپ قىلىدۇ؟ تەيۋەن قۇربان بولۇشتىن ساقلىنىپ قالالامدۇ؟ ياكى تەيۋەننىڭ باشقا تاللىشى بولامدۇ؟ تەيۋەن پېڭچۈەنمى ژۇرنىلى ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكا جۇڭگو چوقۇم بىر مەيدان ئۇرۇش قىلامدۇ؟ ماۋزۇسى ئاستىدا تەيۋەن قۇربان بولۇپ كېتىشتىن قانداق ساقلىنىپ قالىدۇ؟ ماۋزۇلۇق ماقالىلەرنىڭ ئاپتورى جاۋ چۈنشەن ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى. بۇ سودا ئۇرۇشىدا ئىككى تەرەپ ئەمەلىي كۈچنى سېلىشتۇرما قىلىدۇ ۋە شۇنداق قىلىۋاتىدۇ. سەبرى تاقەتنى سېلىشتۇرما قىلىۋاتىدۇ. سودا ئۇرۇشىدا ئىككى تەرەپ بىرى ئەمەلىي كۈچنى سېلىشتۇرما قىلىۋاتىدۇ. ئىككىنچى، سەبرى تاقەتنى سېلىشتۇرما قىلىۋاتىدۇ. ھازىردىن قارىغاندا جۇڭگو، ئامېرىكا رەھبەرلىرى ئۆزلىرىنىڭ ئاجىزلىقىنى كۆرسىتىشكە ماكان يوق. ھازىردىن قارىغاندا، جۇڭگو، ئامېرىكا رەھبەرلىرى ئۆزلىرىنىڭ ئاجىزلىقىنى كۆرسىتىشكە ماكان يوق. پىرېزىدېنت ترامپقا قايتا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشنىڭ بېسىمى، رەئىس شى جىنپىڭغا مىللەتنى گۈللەندۈرۈشنىڭ بېسىمى ئاستىدا خارۋاردنىڭ پروفېسسورى گراخام ئاللىسون ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو چوقۇم ئۇرۇشۇپ قالىدۇ. ئامېرىكا جۇڭگو چوقۇم ئۇرۇشۇپ قالىدۇ. مۇشۇنداق چاغدا تەيۋەن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ بېيجىڭنىڭ تەگلىكىگە پاراكەندىچىلىك سېلىش ۋە چوڭقۇرلاپ كىرىشىدە قۇربان بولۇپ كېتىشتىن ساقلىنىش كېرەك. گراخام ئاللىسون نېمە دەيدۇ؟ خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ئىكەن. ئامېرىكا بىلەن جۇڭگو چوقۇم ئۇرۇشۇپ قالىدۇ. مۇشۇنداق چاغدا تەيۋەن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ بېيجىڭنىڭ تەگلىكىگە پاراكەندىچىلىك سېلىشى ۋە چوڭقۇرلاپ كىرىشىدە قۇربان بولۇپ كېتىشتىن ساقلىنىش كېرەك. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى. دەرۋەقە، پروفېسسور ئاللىسون تەيۋەننى ئاگاھلاندۇردى. پىرېزىدېنت سەي يىڭۋېن ھۆكۈمىتى قۇلاقنى يوپۇرۇپ ئالماسلىقى كېرەك. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.